السلام علیکم دوستو، میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عثمان سعودی ولاگ۔ تاں دوستو، اڄ حاضر تھئے سے ہک نویں ولاگ دے نال۔ تاں دوستو، چھوٹا جیہاں ولاگ ہے کہ عید کرݨ ویندے پئے سے، میں ویندا پیام اپݨے ابو امی ہور دے گھر۔ اتھوں 200 کلومیٹر ہے، تاں میں کہ کیوں نہ دوستیں نال شیئر کیتا ونڄے۔ تاں دوستو، نکلدے سے نال خیر دے، تاں دعا کرے کہ نال خیر دے سفر اچھا رہوے تے نال خیر دے پہنچ ونڄوں۔ تاں دوستو، تہاکوں ݙکھیندے سے بھئی کتنا سفر ہے تے کیا صورت حال ہے، تے کیونکہ سفر دے وچ ہوساں، ایں وجہ کول اڄ ولاگ بس ایہو چھوٹا جیہاں اپلوڈ کریساں، کیونکہ تہاکوں پتہ ہے کہ ولاگ بݨاوݨ کیتے تاں نکلݨا پوندے، ایں وجہ کول نہیں نکل سڳدا میں ٻاہر، کیونکہ سفر وچ ہوساں۔ تاں ایں وجہ کول میں کہ دوستیں نال چھوٹا جیہاں کلپ شیئر کیتا ونڄے، تاکہ دوست ویور جیڑھے بھرا ہن تاں او خوش رہون۔ تاں دوستو، دعائیں وچ یاد رکھائے، میݙے حق دعا کرائے، انشاءاللہ میں اپݨے دوستیں واسطے دعا کریندا رہنا۔ اللہ سئیں سکھ صحت تندرستی ݙیوے۔ تاں دوستو، ملدے سے ویڈیو دے نال۔ السلام علیکم دوستو۔ تاں دوستو، اساں اڄ آئے کھڑے سے، ہک اپݨا ٻیا بھرا ہے یوٹیوبر سجاد ریڈ، تاں انہیں دی جاہ آئے سے انہیں کول۔ تاں بس اتھاں ہی انہاں کول سٹے کیتے سے، تھوڑی دیر تئیں اتھوں نکلدے سے آپاں، تے والی میں کو ویندے سے چنیوٹ آلی سائیڈ۔ تے انہیں دی جاہ اچ کھڑے سے تے ماشاءاللہ او رشتہ دار ہن اپݨے۔ تے انشاءاللہ بس اتھاں تھوڑی دیر سٹے ٻیا کریندے سے تے ول نال خیر دے نکلدے سے۔ تاں میں کہ کیوں نہ دوستیں کو نال اے شیئر کیتا ونڄے کہ کیا صورت حال ہے تے اساں کتھاں سٹے کیتی کھڑے سے تے کیا نظام ہے۔ تے اتھوں بس ایویں 10، 15 منٹ تے نکلدے سے۔ تے نال خیر دے ڄلدے سے، دعا کرے ساݙے حق اچ۔ تے انشاءاللہ اللہ سئیں تہاکوں خوش رکھے تے کامیابیاں عطا فرماوے۔ تاں ملدے سے سفر دے نال، تاں ݙکھیندے سے تہاکوں مزید۔ حالی بچیا کھڑے سفر چنڳا بھلا، کم سے کم 60، 70 کلومیٹر حالی اڳاں پے تھیا۔ تاں نکلدے سے، ڄلدے سے، ول دوستیں کوں ݙکھیندے سے کہ کیا نظام ہے۔ دوستو، تے نال خیر دے جلال پور وچوں روانے تھی ڳئے سے سجاد خان۔ دوستیں کوں ݙکھیندے رہسوں انشاءاللہ۔ دوستو، اساں جلال پور بائی پاس کراس کیتی۔ دوستو، اے ݙیہدے پئے اساں دریا دے موقع تے، دریا۔ جھانگڑا محمد پناہ کول پچھاں دے دریا، اتھاں تے پہنچے سے تے اچ کول حالی وی پچھاں ودے سے تے چنیوٹ کول ڈھیر سارے تے اوں توں علاوہ چنیوٹ حالی وی 5 کلومیٹر رہ ڳئے، تاں ویندے سے تاں ول تہاکوں ݙکھیندے سے وی پہنچ ڳئے سے نال خیر تے۔ السلام علیکم دوستو، میں نال خیر تے پہنچ آیا۔ تاں ماشاءاللہ سفر ہی اچھا گزریے۔ تے انشاءاللہ بس ہݨے ہݨے تھوڑی دیر تھئی ہے پہنچاں، اے ݙیہدے پئے وے سارا مٹی مٹی تھی ڳیا۔ اتنی مٹی آئی، روڈاں بݨدیاں پئن، سارے حکمران جیڑھے ہن او ایہے جئے ہن کہ ݙیکھو کتنی مٹی سر تے آ ڳئی ہے۔ تاں ݙیکھو کتنی مٹی سر تے کھڑی ہے تھی۔ تے بس سفر تاں ماشاءاللہ اچھا تھئے، صرف مٹی، خاکہ، دھوڑ، اے صرف ایہو کر ڳئے۔ تاں دوستو، امید کرینداں تہاکوں ویڈیو چنڳی لڳسی۔ ویڈیو چنڳی لڳے تاں چینل کوں سبسکرائب ضرور کرائے، لائک شیئر ضرور کرائے، تاں بیل آئیکن کوں بالکل پریس کر ݙیسو، آل تے کر ݙیسو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی رہوے۔ تاں دعائیں اچ یاد رکھائے، ملدے سے کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔